بوتا، بلے اے دورا انگا کسانیں نوجوان ہستاں ملکانی سرا، ڈگارانی سرا۔ مئے وتی ملکانی ڈگارانی۔ اچھا، گلیں راج، ما نمشی اتکگیں ادا، ادا عبدالغفار کرا۔ اے جاگہ کہ شمارا پیش دارگان، اے گنہ، گنہ یک باگے۔ مرچی ما عبدالغفار کرا اتکوں کہ مئے وتی ملکانی ڈگارانی بنڈیاں انو اتکگاں۔ یا کہ سنداں، بنڈیاں کمو سنداں۔ بلے چچو دکیتیں، بلے بے آپی ادا، آپ نیستیں۔ پتی علی ءَ کہ ما شما گپ جتگ، پتی علی ءَ مارو چک پیش داشتگ، گونڈکیں یعنی گلاس آپ پیداک ءَ۔ انوگیں اے ٹیم ءَ گلاس آپ ہوں کٹتا، کم میں سا کم میں گلاس، یعنی نیم گلاس انو اوشتا۔ اے بیچارگاں اسپست کشتا، مچاں کہ شما گندگا اے سبزی داراں کشتگاں، ہمے آپ ءِ بدولت ءَ کہ یعنی سبزی مر گندگ ءَ پیداکیں سبزہ زاراں۔ اے آپ انو کٹگانے، کٹتا یعنی گلاس ءَ چہ نیم گلاس آپ بچتا۔ نو ہما کہ پیشیں مردم بوتگاں، ادے مئے پیشیں مردماں کجام بھی بلوچی بوتا، آہاں کشت و کشاری ڈگار و ملک ءِ گوما سک پیار و محبت دوستی بوتا۔ آ ٹیم ءَ وھدے کہ لوگ ءَ در اتکگاں، گڑا وتی یعنی ڈگارانی سرا شتگاں تو انگا جاگہ جاگہ ءَ روگاناں۔ نو اے وڑیں مردم ءَ عبدالغفار ہما مردمانی توکا یک مردمے، یعنی ایشانی ہما ٹیم ءَ پت است و حیات بوتا، پتانی گوما اتکگاں، گوں وتی ڈگارانی سرا، ملکانی سرا کشت و کشاری کتا۔ اسپستی بہ بی یا بنڈی بہ بی یا کہ دگہ سبزی بہ بی، ناہ و مچی بہ بی، اے یعنی گون بوتگاں گوں۔ ہما کہنیں آپ بوتگاں پتی علی ءِ، پتی علی ءِ آپ ءِ سرا یعنی وتی ڈگاراناں آپ بستہ۔ ادا ہوں گونڈیں من کلپے شوٹ کتگ ءَ، من چارے ہا وڑی بلائی بی، گڑا درمیان ءَ من اے ولاگ ءَ را ہمے پاتک وپتگ ءَ ہمدا مان کنگانوں۔ تو یعنی سک مردماناں تورگانے، خاص کر ہما مردمے کہ آہاناں ڈگار ہستیں، ملک ہستیں، آہاناں سک توری، پرچا کہ آ سبزہ زاری کہ ہنو ہست، ہنو انگا یعنی مرچی انگا ما گندگانے۔ نو گوشگا ہاں کہ یعنی مئے پتی علی کہ آپ ایں، ایشی آپ یعنی سک ہنو اوشتا، ایشی سرا کمو کار لوٹی۔ نو بیچارگ جند و دہکانے یا کہ وتی ملکاں ڈگاریں سرا کیت، ایشانی کرا چوشیں گنجائش منجائشے نیستیں۔ نو سرکار کہ ہستیں، بایدیں اے وڑیں ڈگارانی سرا یا کہ اے وڑیں کہنانی سرا، اے وڑیں ملکانی سرا بایدیں مدد و کمکے بکن کہ اے مردماں کہ ہما سبزہ زاری داشتگاں وتی ملک و ہندانی توکا، اے بایدیں اچ ٹیم با گندگ مارا بیاہاں۔ تو ٹیم بیا کائے، نندے، اسپستی کائے، باقی سبزی ہی، بنڈی ہی، مچ ہی، نائے، دگہ نارشتی، گوبی ہی، ادا دکیتیں۔ پرچا کہ وتی ڈگارانی سرے، وتی لوگے، اگاں اور باقی بازار ءَ تو بہا زورے اور روے، اشاں و ہاو دیگاں زمین و آسمان ءِ پرک ایں۔ تو سرکار ہستیں کہ انوگی ٹیم با مئے ملکانی سرا یا کہ کہنانی سرا زر نہ دیگانے۔ اما مردم کہ گنجائشے ہستیں یا کہ زرے ہستیں، ہا بیچارگ مجبور بی روتیں سولر و بورنگ واں گوں وام کنت تو اشانی بندوبست کنت۔ یعنی وتی کاروبار ءَ یا کہ وتی ہما زراعت ءِ کاروبار ءَ را دیما چلائینی۔ بلے ہا مردم کہ نشتہ غریبی، غربت ءَ شنگینتہ، دراتک کت نہ کن، آ وتی سے ٹیم ءِ ورگ ءَ وات کت نہ کن، آ پدا کجا روتیں کہ یک بوری جنت و دگہ 10 پلیٹ و 12 پلیٹ و 16 پلیٹ سولر زوری تو وتی ملک ءِ سرا جاں۔ نو اے ملک ءِ بادشاہ ہستاں یا کہ وزیر و گزیر، بایدیں کہ اے کہنانی سرا ہستاں، کہنانی سرا کار بکناں۔ کہنانی سرا کار کناں، گڑا یعنی ما سبزہ زاری مچ کدگ و ناہ و باقی دگہ سبزی مارا ہچ ٹیما گندگا کیتیں۔ اے یعنی تئی دمگ ء یا کہ تئی ہما ماحول ء سرا یک شریں جوانیں اثرے دور دیاں۔ نوں یعنی ہمے واسطہ مردم گوشاں کہ زیادہ سے زیادہ مردم درچک بکشی۔ و درچک کشاں گڑا مین گپ ہمیشی کہ درچک کشگ ء ساری تو آئی ء یعنی انتظام ء آپ ء بندگ ء آپ ء دیگ ء بندوبست ء بکن۔ درچک تو ہر کس کشی۔ مین گپ ہمیشی کہ آئی ء بندوبست ء چون کنے، آئی ء را چون تو دارے۔ نوں ہمیشی کہ سرکار بایدیں اے کہ کاریز ایں، پتی علی ایں، بازیں دمگانی توکا ہستاں کہ یعنی آ کہن من کہ ہستاں، آ مرتگاں، آپ نیست ایں بازیں دمگے ء۔ بلے بازیں دمگے مثال اے گنہ ء گپا من بجناں، گنہ ء توکا اے انوگی چلگانی سے کہناں چلگانا، یکی نذیر آباد ایں کہ ہمے کہ جوئیں تچگائیں روتیں کلاتک ء نیمگا، ہمے وھدے کہ شمئے سر کپی مردم گاڑی ء دارے و چمے شودے یا کہ دست نمازے گرے۔ اور باقی یکی شکر آباد ایں، اے ہم ہمے ملک چلگانی، باقی سیمی پتی علی ایں۔ نوں پتی علی ء آپ ہنوگیں وقت ء بس سک سک کم ایں۔ ما شمارا گوشتگ گوستگیں ٹیمبا یعنی دو ماہ ساری گلاسے آپ یا نوں انو یعنی گلاس ء چہ نیم گلاس آپ تچگانے۔ اے یعنی بجن توکا کیتیں، بجن توکا پوری نہ پتری تو آپ نہ دن تو ساریا یعنی آپ ہمودا چی اوشی تو کپی۔ ایشی آپ شمارا پیش دارگا نوں۔ اے دوشی 6 بجہ ای آپ را، 6 بجہ ایشی آپ را گپتا۔ یعنی اے ڈگارانی تو ایشی، اے ڈگار بجنی نہ بستا۔ تنگری نہ شتا، یعنی تنگ ای جوے توکا ایں ادا۔ انچو یعنی ہمت و جرات نیستیں کہ بجن را پر بکن اے آپ۔ اے کلمیری تہا یلہ ایں، بلے دیما یعنی روگا نہ ایں۔ پرچا کہ ہچ نیں کم پیداکیں۔ گلاس ء چہ نیم گلاس آپ پیداکیں۔ ہمے وجہ ایں کہ اے آپ سک کم ایں تو پرچا ایشی سرا کار لوٹی۔ تئی چنچو ڈگاراں گپر؟ اے انا اے شکنزا چے آدی مستیں تے؟ برزیں مچاو۔ چے مچا چے تئی حد ایں۔ دیم پدا ڈلا برو۔ شیپا چے۔ ہاں، بچار آ دیم مرتا بچار بیا پیا۔ مان نبی۔ آؤ۔ آتم جان، پورا گیشتر وت لکی کلدار محراب بداتے، محراب چیزی بچا برتے، چند شپاکاں اکثر گپتی دب کے پہلا دات۔ اچھا۔ مار مدام۔ ہاں، ہاں۔ صحیح، صحیح۔ اچھا، گل راج انو ادا یک مچ گپار، عبدالگپار مچی ہست پیش نہ۔ مچ پیش نہ و راہ سرائیں۔ عبدالگپار گوشی کہ چارانے اگر نائی پہ یا کہ مردماں سچتگ و وارتگاں۔ من ترون چارانے۔ نو عبدالگپار آپ گلیں راج ما شمارا پیش داشتگ آ روچا۔ اگاں گندگ بوگا نے آپ پتی علی آپ ہمیش ایں۔ سک کم ایں۔ کم بلے آپ گیشتر بی۔ اور این ٹیم کم آپ گیشتر بوتا۔ بلے انو پدا آپ کم ایں سک۔ جی، اے دومی ڈک ایں کہ ما روگانا، شاید ڈک گوشن بلوچیا۔ اے ڈکا ما روگانا۔ لستیں ما شر ڈک گوشاں، شمئے نیمگ شر چے گوشاں، شما مارا کمنٹس بکنے۔ اچھی طرح اے نیمگا بھی مچ ہستیں او۔ دو سے ڈگار انگو ہستیں۔ تو بھائی ٹینٹے گڑا۔ آؤ۔ شکل راج ما ہمیشی روگانے۔ اے عبدالغفار مچ کرا۔ بارے چارین نے۔ اے مچ نا پک کتا ہے۔ گلراج ما یک چیزے بیال بوت تو ما مچ سرا، مچ کرا شتاں، بلے مچ یعنی ناپ نیستا۔ گڑا ما دوئیں واپس پدا اتکاں۔ اے ساری گوشتگ کہ راہ سری مردم رنگا ہوں سچنا، ناہاں بھی ورا۔ گپ پچ راست بوتا، نا پہ نیستا ہچ۔